دلوں لوٹی زباد مالا، دلوں لوٹی زباد مالا، ترپوکیں بام استالا، جہاں لیکی منا ابدال منا شیدا کتگ لالا، و کدی ہزام بھی واریں نگوائی ہچی ڈکالا، شتے گوندز گہاراں تو منا ویل کت ہمیں حالا، دلے سوکا ہنی پادل غزل بندی شکر گالا۔ جہاں چو موسما رنگا بدل کاں، جہاں چو موسما رنگا بدل کاں، چشیں کردار دنیا در اصل کاں، و نزانہ عاقبت بارے میں چیبی، سچوکیں آس پکرا سوچی جل کاں، نگیگیں وش نیت میں حالاں وشیں، بلے بربادیا میں شات و گل کاں، میں دیما شرکنو شہدیں حبر کاں، بلے باجو اچو نیمراہ یلکاں، پوشیں نوبتاں ہمراہ گری کاں، بلے سکیاں عادل مارا یلکاں، و جہاں چو موسما رنگا بدل کاں، چشیں کردار دنیا در اصل کاں۔ زند بے چاڑ منی پکرا حیالے نیتیں، مکہیں ڈیہ نزانہ چیا حالے نیتیں، و قاصدو کاگدو کرا چو نپر بے گواہاں، بستگیں ماسگو پالاں چا مثالے نیتیں، و موتی ڈیہ ڈلو ڈوکاں چتو نازینا، ہوش گماں گارے منی شرکنے گالے نیتیں، زندے جنجال نہ کٹن تو ہمک دور گزی، عادلے تہ کشیں رنجاں پہ زوالے نیتیں، زند بیچاڑی منی فکرہ حیالے نیتیں، مکہیں ڈیہ نزانہ چیا حالے نیتیں۔ حنیف عادل عادل لفظاں کے پڑا شاعری جہتا زانگ بھی زندگرانی سفر آئیے شعرانی علومی کتاب نام انت کے 6 سالہ پیسر چا آتار پبلیکیشنز کراچی نیمگا چاپشنگ بیتا۔ مہرے گپی بجان نندو نیادے ٹہین، یک بری بس پدا بیا وطا سمبہین۔ می کتاب تہا منظور بسمل حنیف عادل بابتا نوشتہ کنت کے شعر یک زیبائیں مارشتی حیالی وابی چاڑی کیفی شاعر جوزگو مارشتانی نام دیوک مانا کنوک و درشن کنوکیں شاعری زندگی بندرنگیانی کمتر کناگو سنگارگو پلگارگ نامیں امانا شاعرانی ہنچند راجیں لڑے ہست کا وتی وسواکا گوں بلوچی زبانہ ہم گرنچاں روچ و شب پا لفظاں کے دیمرویہ جہدایاں جوانے دوزواہاں راج دوستاں زبان دوستاں بلے چامانہ ڈن باز کم مردم سرپدیں۔ ہمیں رما حنیف عادل ہم ہوارند حنیف عادل بلوچی شعری لفظاں کے تہا نوکے نامے مہروانے انسانے گو ہر کسا روی روجنائیں۔ حنیف عادل شاعری تہا آرنگا رنگی و نوکی بگند گندگا میت کے زمانہ تہا یک پیشنی حسابہ جدیدیت نامہ دیما آیانے بلے حنیف سادگی شائستگی و مہروانی آئیے شاعری بہریں گپ و گالاں دگے میں حیالاں دگے شاعری لفظ و گالو مثالاں دگے چوکے دنیا گشی چو نہیں وڑا ہر کسی فکر و زانتو کمالاں دگے ماں عجب دروش میں بندہ شعر و غزل تئی جواباں دگے میں سوالاں دگے ماڑیے سارتیں گواتا نلوٹاں دے میں حنیف گل زمین شمالاں دگے زندگی پہ ہستوں میں تیک ہمدرچو یک شلیں جہدی نامے عادل شاعری تہا ای مارش جوانے رنگیا پدریں تو سارائیں عادل وتی یک لچے جودکار تہا گشی دلا مکپ دلا بدار دلا وتی گا شر بچار وتی تو دوست و سنگتاں وتی تو دشمناں بیمار دلا مجیڑ و غم مکاں روے تو روچے شم مکاں
رسے تو روچی منزلہ دلا وتیگا جنب کاں ای ماہ و سال و روچ و شب ای مہلکاں ای درج دب ای رہ گوزنت روان باں تئی نبنتیں ہڈ کپ برو مدار اشاں مچار اشانی گپاں گوش مدار برو تو کوہ کچگاں ترا رسیتیں دوست یار ہماتی دوست سنگتاں ہماتی ڈیہ عزتاں بفروش ظلم ساں کلاں بنوش جام العزتاں ہار و لنجیں سیہ شپاں تلار و کوہاں سرکپاں کپان بام کنٹگاں نہ چاراں ڈک و ڈنگراں نہ گنداں آپ ترونگلیں نہ گوشت و نان گلہیں اشاں گشنت شاہ سوار اشانی کار پداں بچار برو تی کاروان رو دلا وتیگا مور بدار دلا مکپ دلا بدار دلا وتیگا شر بچار وتی تو دوست سنگتاں وتی تو دشمناں بیمار ہنی پا دل وتی زمانگا ڈہ دیانا گشانت کے جہدو میتے دامنا یلم مدے دوست و دشمنانی انانا گورکن ای پیمیں پنت سوچ راجیے زندگی مازمانن اے پنت گوں شہری مارشتاں چرنگیا بیان کنک بھی تک کے ہما کاروان کے گوں جہدیا ہم گرنچیں آئیا سفری دیما آئیے راہا ہزار سکی و سوری ہستا کاروانے سوہو راہ شناس اللہ میں دویں دانکاں دامنا بندہ